السلام علیکم۔ سوہݨا، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت؟ میں ہاں مظہر ملک تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ سارے دوست ٹھیک ہوے؟ خیر خیریت نال ہوے؟ امید کریں سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے سٹارٹ کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھنسو سبسکرائب۔ تے اوندے بعد اڄ دی مزیدار ویڈیو۔ تے جناب، اڄ دی ویڈیو سپیشل ہے خضر عمر بھائی واسطے۔ خضر عمر بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت ہے سئیں؟ خضر عمر بھرا، ڳالھ ہے جو میں تیرا ٻہوں وݙا فین ہاں۔ میں تیری کوئی وی تہاݙی ویڈیو جیڑھی آندی ہے نا، میں کدے مس کائنی کیتی۔ ہر ویڈیو ݙیہداں۔ ہر طرح نال کہ تہاݙا ٻہوں وݙا فین ہاں۔ تے ڳالھ ہے جو میں تہاکوں ملݨا چاہنا۔ تساں ایں ویڈیو نال جو ہے نا ٹویٹ کریسو، میرے نال رابطہ کریسو یا میکوں رابطہ نمبر ݙیسو تے میں تہاݙے نال رابطہ کر گھنساں۔ اوندے بعد خضر بھائی، سپیشلی میں ویڈیو تہاݙے واسطے بݨیندا پیاں کہ جیویں ویڈیو تہاݙے تک پڄے، تساں میرے نال رابطہ ضرور کریسو، ایں ویڈیو نال ٹویٹ کریسو۔ تے نمبر جو ہے میں اپݨا ویڈیو تے ݙے ݙینا۔ اگر تساں میرے نمبر تے رابطہ کر گھنسو تاں جی بسم اللہ، نہیں تے تساں میکوں اپݨا نمبر کمنٹ تے ݙے ݙیسو، میں تہاݙے نال رابطہ کر گھنساں۔ لیکن تہاݙیاں محبتاں ایہے ہوسن کہ تساں میرے نال رابطہ ضرور کریسو کہ میں تہاݙا ٻہوں وݙا فین ہاں۔ اور میکوں نا کافی عرصے دی سک ہے تہاکوں ملݨ واسطے۔ میں ٻہوں دل دے وچ خواہش رکھی وداں کہ میں خضر بھائی ہوراں کوں ملاں۔ تاں اے تہاݙی محبت ہوسی کہ تساں میرے نال رابطہ ضرور کریسو۔ کمال محبتاں، وسدے رہو، خوش رہو، شاد رہو تے آباد رہو۔ میں ایں ٹائم ودا پیاں موٹر سائیکل اتے، تے ٹائم میرے کول نہ بݨدا پیا، اے جیڑھا نا میں مقصد ہے پنجا کھڑ کے ویڈیو بݨاواں ہا، محسوس نہ کریسو۔ تے میں تھوڑا سفر اچ ہاں تے نال نال ویڈیو وی بݨیندا پیاں۔ تے جیڑھا نا تساں میرے نال جیویں رابطہ کریسو، انشاءاللہ میں تہاکوں بھرا کوں ملساں سہی۔ تے تساں میرے نال رابطہ ضرور۔